Alors, la première question, classe patient. Donc, définir une classe patient dont les caractéristiques sont le code patient qui est affecté de façon incrémentale par rapport au nombre de patients, le nom, le prénom, la date de naissance, adresse et téléphone email. Donc, أول حاجة غادي نبداو نجمع لي دوسي ديالنا كاملين بحال العادة في اون لي كلاس ديالنا كاملين في ان دوسيي. جو في اجوتي ان دوسيي غادي نسميه كلاس. D'accord. Et là-dedans, on va ajouter le dossier, le classe patient. Alors, ajouter, classe, maintenant, patient. Alors, classe patient, غادي نزيدو قلنا le code patient, le nom et les autres. On devrait copier-coller. Voilà, avoir classe patient. Donc, le code il est incrémental. Donc, private int code. Donc, puisque هو incrémental غادي نحتاجو معاه واحد الكونتور statique. Private static int compteur. Donc, نسميه cpt. On va l'initialiser à 0. Alors, غنديرو ليه l'accesseur هو الأول. Public int. Donc, au lieu ما نديرو غنديرو code ونديرو فيه get return code. alors set ما نديروهاش باش ليتيزاتور ما تكونش عنده لا main انه يموديفيي لا فالور ديال لو كود qui doit être calculé automatiquement. alors remarquez ici هنا راه عطانا هذا الفلوس c'est-à-dire qu'on peut utiliser l'abréviation donc هي اللي غادي نستعمل par la suite. alors voilà انا خديت le nom donc un public string le nom وغنديرو ليه get و set ما عطاونا حتى condition على nom prénom ou la autre. alors بالنسبة للبرينون public string de même. alors ما تنستعملوش لي كاركتير accenté. alors حتى هو غادي يكون فيه get و set. ça marche pas très bien. alors la date naissance date time. alors نسميوها date naissance ونديرو ليها حتى هي الجيت و set ديال. بقات لنا l'adresse public string adresse puis numéro de téléphone حتى هو string ونحيدو منو هاديك l'accent. voilà و الديرني بقالنا l'email public string email. voilà donc قادينا les accesseurs, les champs. écrire un constructeur à deux paramètres avec le nom et le prénom, un deuxième constructeur avec tous les paramètres وعاد la méthode toString qui rend سواء التليفون بيكون سترينغ. oui تا هو غيكون string لان نورمالمون نيميرو التليفون تيكون فيه زيرو au début. d'accord donc الا كان اونتي ما يمكنش نحطو هذاك لو زيرو اللي كاين في الاول. alors d'accord ok donc ندوزو للكونستركتور. غادي نبداو بالكونستركتور باغ ديفو. donc un constructeur par défaut واخا ما مطلوبش باش ندير فيه l'incrémentation. d'accord moi je préfère toujours avoir un constructeur par défaut. donc l'incrémentation l'affectation ديال le code. بطبيعة الحال on peut pas utiliser l'accesseur ici parce que elle est en lecture seule. alors غندوز للconstructeur اللي باغيين هما.
Donc on va un constructeur avec deux paramètres. Donc غادي نستعمل le nom et le prénom. Donc string nom string prénom. Voilà. Donc أول حاجة نديرو الconstructeur l'appel constructeur par défaut BDS. Donc des elle fait référence à la classe à l'objet courant, donc la classe courante. Donc فاش درت l'appel غيدير لي l'incrémentation initialiser le code وغادي يبقى لنا حنا le nom reçoit nom et l'initialisation ديال le prénom. Voilà. Alors deux le constructeur avec tous les paramètres. Donc public patient. Donc tous les paramètres bien sûr sauf le code puisque les auto increment ou les statiques ما تندوزوهمش في الكونستركتور. Donc غناخد le nom et le prénom ونزيد عليهم quoi d'autre باقي لنا la date naissance, date time, date naissance, puis l'adresse string. Alors numéro de téléphone de même string ou l'email. Donc tu vois string. Donc on va dire l'appel. Alors au lieu de dire l'appel le constructeur par défaut, on va dire l'appel constructeur d'initialisation. Donc on appelle le nom, le prénom. وعاد ندير دونك هو درت ليه لابيل غادي انيسياليزي لو نون لو برينون وعاد غادي انكريمونتي و انيسياليزي لو كود انكريمونتي الكونتور و انيسياليزي لو كود. دونك اللي غادي تبقى ليا غتبقى ليا لا دات نيسونس reçoit dn initialisé بطبيعة الحال اللي بقى. alors puis l'adresse reçoit adresse au numéro de téléphone reçoit téléphone et l'email reçoit email. Voilà, on a maintenant le constructeur d'initialisation. D'accord. Donc pratna une méthode toString. Bien sûr la méthode toString est dans la classe object puisque la classe patient ne dérive à partir d'aucune classe. يعني راه تيريتي من الكلاس object. donc يعني حنا هنا عندنا فاش نديرو override نلقاو لي تروا ميثود ديال كلاس اوبجيكت اللي هما equals get hashcode و toString. دونك هادو لي تروا ميثود غادي ندير ليهم لا ريديفينيسيون ديال كلاس اوبجيكت. alors عندي فيني قال لك toString. donc toString il doit renvoyer un chaîne de caractères اللي فيها لا concaténation ديال les champs de la classe. donc انا نستعمل string.format اسهل. دونك غناخدو لو كود غنديرو واحد دو بوين بون تختاروا الفورما اللي بغيتو لو نون اسباس لو برينون. فوالا عاد نديرو لا دات نيسونس. alors la date naissance donc 3 paramètres troisième. donc هما الاغلبيه كاملين string. donc 4 5 6 الا كان شي واحد زايد راه يبقى مسطر لنا ويعطينا عليه ايرور. داكوغ. الوغ لو كود بطبيعة الحال غادي نستعمل لي زاكسيسور. دونك من بعد توجور il faut utiliser les accesseurs. la date naissance. alors la date naissance نختار لي هذيك تو شورت date string يعطي لنا في الفورما كورت بيسكو ما درش الكاركتير de formatage في string.format. alors l'adresse من بعد l'adresse téléphone et l'email. voilà. alors نحسبو دابا شحال 1 2 3 4 5 6 7 دونك راهم كوريكت. ولاش مسطر ما حتى واحد.
Voilà, donc d'abord كملنا la classe patient. Alors, كملنا la classe patient, la classe suivante, donc classe visite. Alors, définir une classe visite dont les caractéristiques sont date de visite, l'heure de visite, le code patient et le montant payé. D'accord. Donc هادو داروا بميثود entité ما داروش orienté objet. Donc بحال يديروا ما باج ديال relationnel. Autrement dit, normalement au lieu ما خصني ندير الكود patient خصني ندير الباسيون كامل نحطوه هنايا. d'accord ماشي غير لو كود patient. دونك بيسكو هو باساج غادي نتبعو هداك الشيء اللي طلبوا منا في الكيستيون. دونك اللي هي دات فيزيت اور فيزيت والكود باسيون المونطون بي. d'accord mais normalement ce qui est correct ici اننا نستعمل الباسيون كامل. يعني c'est ça l'orienté objet. Il faut référencer l'objet et non pas l'identifiant ديال l'objet بحال في الريلاسيونيل. دونك فوالا غادي نستعمل ديما بيسكو ما كاينش نشوف واش كاين شي هذا قال constructeur, écrire un constructeur à deux paramètres, écrire un deuxième constructeur sans paramètre qui appelle le premier avec la date et l'heure actuelle, ou écrire les accesseurs des champs et la méthode toString. donc ما كاينش شي contrainte في les accesseurs غادي نستعمل l'abréviation. alors public date time, alors date visite وغادي نديرو لها الجيت تو سيت. دونك هادي لي باساج يكونوا ساهلين شويه. alors l'heure ديال الفيزيت ils ont pas spécifié شنو هو لو تيب ديالها. d'accord دونك غنديرها حتى هي دات تايم. كان ممكن ان الدات يديروا فيه لا دات و l'heure لي دو او ميم طون مي بون. alors الجيت تو سيت والكود باسيون اللي هو int. donc public int code patient وغادي نديرو فيه حتى هو الجيت والسيت. alors اللي بقى لنا لو مونطون. دونك المونطون غنديروه فلوت ولا دوبل ولا ديسيمال. دونك انا غادي نديرو دوبل. دوبل غير باش ما نحتاجش اشاك فوا ندير الكاست الا بغينا شي مانيبيولاسيون. باغ ديفو لي نومبر تيخدم في الفيزيو ستوديو تيخدم دوبل. فوالا ها هي دات ها هي المونطون. دونك ها هما لي زاكسيسور. دونك قالك ان اكسيسور كي برون دو بارامتر écrire un constructeur à deux paramètres اللي هما la date de visite et l'heure de visite. donc غنديرو constructeur avec deux paramètres. alors public visite غنعطيوه date visite date time date visite وغنعطيوه date time واحد اخر اللي هو l'heure de visite. بون غادي نانيسياليزي عادي ما فيهم حتى حاجه. date visite reçoit date visite, heure visite reçoit achevé. Voilà, donc un deuxième constructeur par défaut sans paramètre qui fait appel au constructeur d'initialisation précédemment défini, donc des وخصو يعطيه la date et l'heure actuelle. donc باش ناخدو la date et l'heure actuelle c'est de la même manière time.9. d'accord c'est pourquoi قلت لكم pas la peine ان نديرو لي دو. كان ان سول شون راه كافي. فوالا دونك درنا لابيل وعطيناه لا دات اكتويل اي لور اكتويل لور سيستيم بيان سور. فوالا دونك هو غيخدم وغينيسياليزي بلي دو فالور لي بغينا. alors écrire les accesseurs donc c'est déjà fait. oui داك السطر استعمال في داك اللي درتي فيه ديس. des d'accord donc دابا des تتريفيرونسي الكلاس كورونت. دونك الا درت ديس وفتحت البارونتيز راه تنعني بها غيماركي انا تنسيليكسيوني هنا ديس هو شنو تيريفيرونسي ليا الكونستريكتور ياك سي صا. الوغ قبيله فاش كنا في باسيون وجينا هنا ودرنا ديس
ولي بارونتيز معطيناهم حتى بارامتر، قلنا هادي بور ريفيرونسي الكونستركتور باغ ديفو، لان الكونستركتور باغ ديفو ما تياخد حتى بارامتر. هنايا فاش عطيتو جوج لي بارامتر يعني تنريفيرونسي تنهضر تندير لابيل لهاد الكونستركتور. هاد الكونستركتور شنو هما اللي تياخد البارامتر اللي تياخد لا دات فيزيت و لور دو فيزيت. قال لك لا دات فيزيت و لور دو فيزيت فهاد الكونستركتور خاصك تانيسياليزيهم بلا دات اكطويل و لور اكطويل. كي تناخدو لا دات اكطويل تنستعمل دات تايم بوان نو. دونك هذا غادي يجي يحطو لنا في لا دات دو فيزيت، داكو، و غيحط فيه لا دات اكطويل. الوغ باش ناخد لور ديال دابا ديال السيستيم راه غادي نستعمل نفس لا فاصون، داكوغ، لان فاش تندير دات تايم بوان ناو تيعطيني واحد لا فالور دو تيب دات تايم، يعني فيها لا دات وفيها لور لي دو على فوا. دونك غياخد ليا هاد دات تايم بوان ناو عاوتاني ويحط فيها الاش في. حنا فاش نبغيو نديرو لافيشاج هاد دات فيزيت غناخد منه غير لا دات، وهاد لور دو فيزيت غناخد منها غير لور، داكوغ. هداكشي علاش قلت لكم كان ممكن نجمعوا هاد لي دو شون نجمعوهم غير في واحد راه كافي، لان بيسكو تنستعملو حنا في الفيزيو ستوديو تنستعملو دات تايم راه تيجمع لا دات اي لور. واضحه؟ داك. الوغ دونك لي زاكسيسور راه ديجا درناهم. دونك بقات لنا هذيك الميثود تو سترينغ عاوتاني. دونك دو لا ميم مانيير بوبليك اوفررايد، وغادي ندير لا ريديفينيسيون ديال تو سترينغ اللي خدينا من عند اوبجيكت. الوغ وغادي نروتورني string بوان فورما، وغادي نتبع هذاك لو شوا ديالهم بيسكو هما بداو بلا دات، عاد دارو لور، عاد دارو لو كود باسيون، نسيت لو كود ديال عاد لو مونطون. دونك ها هو. الوغ دات فيزيت، دونك لا دات فيزيت غادي ناخد منها جوست لا دات، دونك تو شورت دات سترينغ، دونك لا دات فورما ابريجي. الوغ باغ كونطخ لو فيزيت غادي ناخد منها لور. الوغ تو شورت تايم سترينغ، داكوغ. دونك الديفيرونس هنا خديت لا دات سترينغ وهنا خديت لور تايم سترينغ. الوغ اللي بقى لنا هو لو كود باسيون اي شنو هي الاخرى لو مونطون. Et voilà, c'est tout. Bon. Alors, classe rendez-vous. Donc, pour la classe rendez-vous, définir une classe rendez-vous dont les caractéristiques sont date rendez-vous, l'heure de rendez-vous. Donc, ديما نفس البروبلème. عندنا la date وحدها و l'heure وحدها. Code patient et observation. D'accord? Alors, écrire un constructeur à 3 paramètres, la date, l'heure et le code. يعني tous les paramètres sauf observation, ou écrire les accesseurs ديال les champs et les méthodes toString qui renvoient les informations de ce rendez-vous. vous هاد الكلاس rendez-vous ونديرو فيه هذاك les champs. ديما غادي نستعمل l'abréviation tant qu'il y a pas qu'ils ont pas exigé chez traitement spécial في les accesseurs. Alors قال لك date rendez-vous ياك. alors غادي نبداو بدات هيا public date time rendez-vous، وغادي ندير فيه عاوتاني get عادي و set. دونك لاحظتوا لحد الساعه باقي هادشي trop simple. دونك date time rendez-vous. alors الاولى غلطت فيها حيت
date rendez-vous, l'heure de rendez-vous. هاد get و set غتبقاو تعاودو ديما غادي نبقى ندير ليهم كوبي كولي. داكوغ. الوغ من بعد الكود باسيون، دونك باسيون int. داكوغ. الوغ من بعد الكود باسيون كود باسيون. فوالا دونك هاديك دير ليهم الجيت و سيت، و لوبرسيرفاسيون بيان سور راه غتكون شين كاركتير. فوالا دونك هادو هما اللي كاين. الوغ قالك ان كونستريكتور عاوتاني بوبليك شنو سميتو هذا رونديفو. باردون. الوغ قالك كونستريكتور bon je me rappelle pas le constructeur قالك à trois paramètres. d'accord donc انا غادي ندير الكونستركتور باغ ديفو، عاد ندير الكونستركتور à trois paramètres. d'accord donc recommandation ان ديما يكون عندنا ان كونستركتور باغ ديفو، لانه هو لي ميدل وير يعني هما لي بيبليوتيك ديالو ديما تيستعملوا الكونستركتور باغ ديفو، ما تيستعملوش لي كونستركتور دينيسياليزاسيون. دونك خذوا العاده انكم تبقاو ديما ديروا الكونستركتور باغ ديفو. الوغ غادي ناخذ دي كيسيون. دات رونديفو دي ار في، وغادي ناخذ عاوتاني دات تايم رونديفو. int code. الوغ واللي بقات لنا string observation. الوغ نسيت شي حاجه، جبت لي بارونتيز اون دوبل.